ڳوٺ جو نالو حاجي نظر محمد شنباڻي ڳوٺ، هوڏانهن ڪالو خان شنباڻي ڳوٺ، سوار آهي مکڻ فقير ڀنڀرو. ماشاء الله ڀلو شوقين انعام پيا ڏين حاجي نظر محمد شنباڻي ڳوٺ تان، جنهن تان هينئر صبح کان وٺي مير قائد جي سندي اٺ جو انتظار هيو. مير قائد شنباڻي جيڪو منهنجو پيارو دوست حاجي نظر محمد شنباڻي جو فرزند. ڀلوڙ ۽ ڊاڪٽر دلمراد خان شنباڻي، حاجي نظر محمد شنباڻي جو اٺ تان ڪاميڊي جو انعام. وڏي مهرباني دوستن جو ڊاڪٽر دلمراد ۽ ڦلو خان شنباڻي وڏي مهرباني دوستن جو. سوار آهي مکڻ فقير ڀنڀرو. راڄي خان شنباڻي 200 رپيا حاجي نظر محمد شنباڻي جو اٺ تان ڪاميڊي جو انعام راڄي خان شنباڻي. وڏي مهرباني دوستن جون. ته اسان جو پيارو دوست زميندار سيٺ نظر حسين شنباڻي جو فرزند شمن علي شنباڻي وڏي مهرباني جيڪو ميلي ۾ تشريف فرما ٿيو. ماشاء الله ڪالو خان شنباڻي جو اٺ وچ ميدان ۾ ڊانس پيو ڪري جنهن جو سوار آهي مکڻ فقير بمبرو هوڏانهن حاجي. ماشاء الله. ڪالو خان شنباڻي جو سوار مکڻ فقير بمبرو، حاجي نظر محمد ڪالو خان شنباڻي جو سوار مکڻ فقير بمبرو، هوڏانهن شينهن اٺ گهوڙو اٺ جو نالو حاجي نظر محمد شنباڻي جو اٺ سوار عالم خان بمبرو. ماشاء الله ڀلو روٺ ميدان ۾ پيا ڦرن. هن کان بعد تيار هجن سفر مڱريو محمد پناهه بمبرو. ماشاء الله هينئر ريجهي پيو ٽهلي پيو پرچي پيو. گهوڙو اٺ جو نالو حاجي نظر محمد شنباڻي جو اٺ. ميدان ۾ سفر مڱريو ۽ محمد پناهه بمرو. سفر مڱريو محمد پناهه بمرو. وڏيون مهربانيون رئيس اقبال خان شنباڻي جو جيڪو اسان. ارشاد سنباڻيو گڏيل شوق سوار پناهه ڀنڀرو. اسان جي پياري دوست ڪريم داد مار جو اٺ سردار ڳڙهه کان آيل جنهن جو سوار سفر مڱريو ماشاء الله ڀلو روٺ ميدان ۾ پيا گهمن. جو اٺ ۽ ارشاد علي سنباڻي جو گڏيل شوق جنهن جو سوار محمد پناهه ڀنڀرو ٻئي پاسا ڀريو پيو ٿئي لڳي تاڙي زوردار لڳي تاڙي لڳي تاڙي. واڙي واه ڀنڀرا تنهنجي قابليت واڙي واه مڱريا تنهنجي قابليت. شاهنواز سنباڻي ڪاميڙ نام. ٻئي پاسا ڀري وجهي پنا ٻٻرو لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. ميلي تي وينداسين تاڙي ڪونه وڄائينداسين تاڙي هرج خرچ ناهي تاڙي سنڌ جي سخاوت آ هي اڄ سخاوت جو ڏهاڙو آ ماشاء الله سفر مڱريو ڪريم داد مهر جو اٺ تان وڏيرو گوري خان شماڻي داد مهر جو اٺ. مير فرمان شنباڻي ۽ مير فتح علي شنباڻي سردار بخش علي خان جو اٺ تان ڪاميڊي جو انعام وڏي. واڙي وا پناهه ٻٻرا تنهنجي قابليت ٻئي پاسا جوڳيء کي ڀريو پيو وڃي. سردار بخش علي خان سنباڻي ۽ ارشاد علي سنباڻي جو گڏيل شوق سوار پناهه ٻٻرو هيڏانهن ڪريم داد مهر جو اٺ سردار ڳڙهه کان آيل سوار سفر مڱريو وس ٺڪراٽ سان تعلق رکندڙ ماشاء الله. ۽ اسان جو پيارو دوست حاجي محمد ٻٻرو جيڪو مکڻ فقير جو. ڀاڳيو هن ميلي ۾ ته وڏي مهربانيون هن ميلي ۾ تشريف فرما ٿيو وڏي مهرباني جي قدر ڪندي اسان کي ڪامل نام جمال الدين ڀنڀرو. ماشاء الله ڪريم داد مهر جو ته ٻئي پاسا ڀريو پيو ڏي سفر مڱريو هي وڙي وا پناهه ڀنڀرا تنهنجي قابليت ٻئي پاسا ڀريو پيو ڏي ارشاد شنباڻي ۽ رئيس سردار بخش علي خان جو گڏيل شوق جوڳي اٺ جو نالو سوار محمد پناهه ڀنڀرو. ماشاء الله. اٺ سوار آهي غلام حسين ڀنڀرو هيڏانهن اٺ به پنهنجو سوار به پاڻ غلام قاسم ڀنڀرو تان وڏيري گوري خان شباڻي ڪاميڊي جو انعام وڏي مهربانيون ڪوٽ ڏجي کان جيڪو مهمان آيل وڏي مهربانيون دوست جي ڪوٽ ڏجي کان وڏيرو گورو خان ٻاجهي خان شباڻي جو. مان سڀاڳي فقير کي عرض رکندم ته اڄ سليماني چانهه مون کي ضرور پياريندو. سڀاڳو فقير سليماني چانهه. ماشاء الله غلام قاسم ٻٻرو اٺ به پنهنجو سوار به پاڻ هوڏانهن ٻاجهي خان سنڀاڻ جو اٺ سوار آهي غلام حسين ٻٻرو. اهو نام ڦوٽي خان سنڀاڻي جيڪو ڪوٽ بنگليو بنشاهه سرڪار کان آيل وڏي مهرباني ان دوست جون ماشاء الله هن کان بعد تيار هجن ٻٻر بلوچ ضامن مهر. ماشاء الله غلام قاسم ڀنڀرو. اٺن شنباڻي جو اٺ، سوار غلام حسين ڀنڀرو، هيڏانهن اٺ به پنهنجو سوار به پاڻ، غلام قاسم ڀنڀرو. تيار هجن ٻٻر بلوچ، پيراڻ ڀنڀرو، رضامند مار، بابو بلوچ. ماشاء الله تيار هجن ٻٻر بلوچ، بابو بلوچ، پيراڻو ڀنڀرو ۽ رضا شنباڻي جو اٺ پاڙو چوٿاڻي. سوار آهي غلام حسين ڀنڀرو.